السلام علیکم دوستو، میں ہاں محمد ثقلین۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ثقلین وان ولاگز۔ اڄ دا مزیدار ولاگ کرنے آں شروع۔ تے ݙیکھدے آں ماحول کوں۔ تے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو۔ کماند بھری ڳئی؟ بھری ڳئی کماند؟ اچھا۔ اڄ پاݨی زیادہ آئی۔ ہاں، ہاں۔ چھوکرے کماند پاݨی لئی ودے ہن، میں کہیا پچھ گھناں، پچھوں لا مارا نے کہ کݙے وینا پئیں، میں کہیا میں نماز پڑھی آواں۔ تے پچھم نے میں کہ کتنا بھرا وے، آکھے بس کماند بھری ودے ہاں۔ تے ہݨ پہلے نماز پڑھ گھناں عصر دی، ول ولاگ اتھوں شروع کرینے آں۔ سامݨے تہاکوں نظردا پیا ہوسی، او ول بدلیاں بڑیاں آئیاں بارش واسطے۔ مسجد ڄل تے پہلے نماز پڑھ گھندے ہاں، قرآن شریف دی تلاوت ہی کر گھندے ہاں۔ تے ول تہاکوں ماحول ݙکھینے آں ڳوں دا۔ A few moments later. اے ویورز، تساں ݙیکھ سڳدے ہو، ساریاں کوں سپرے کرینے پئے ہاں، ابو سپرے کرنا ودے۔ اصل اے ساریاں کوں لڳ ڳئی یا مکھی والی، اوندی سپرے کرنے پئے ہاں تاکہ مکھی مر ونڄے تے بہترین فصل تھیوے۔ تقریباً چار ڈربے ہݨ کر ڳئے ہاں تے حالی مزید ہی ہک ݙو کریسی تاکہ او تھجوں یا مکھی ختم تھی ونڄے۔ تقریباً اے تریجھی ڈربی ہے۔ ہوا تیز گھلی کھڑی ہے نا، ایں واروں سپرے تھوڑی ایݙے ایݙے اݙدی پئی ہے۔ او فوارہ مرنا ہے نا ایندے اتے، بُتھاں دے اتے، ول سپرے ایݙے ایݙے اݙدی ہے، کیونکہ ہوا ہے نا تیز۔ تے ماحول ٻہوں چنڳا بݨا کھڑا ہے، بارش دا امکان ہی ہے۔ بارش یار چوتھا پنجواں ݙیہاڑا ہے جھڑ بݨدا ودا ہے، لیکن بارش نہیں تھئی حالی تئیں۔ ݙیکھ سڳدے ہو واٹر they وچ پاݨی ہے۔ ہیں واٹر کنے نا، اتھاں کمانداں دے پاݨی لینے آں، تے انہاں ساریاں دے وچ تے سامݨے پھٹیاں نا، تے ہیں واٹر کنے پاݨی چھڑینے آں۔ تے ویورز، اڄ دا ٻہوں ہی مزیدار ولاگ تے ابو ساریاں کوں سپرے کرنا ودا ہئی، کیونکہ ساریاں کوں کیڑا لڳ ڳیا ہئی، جیڑھی چاول دی فصل ہے، باسمتی، اونکوں کیڑا لڳدا ہے، میرا اونکوں کیڑے مار سپرے کیتی سے۔ تے چینل کوں سبسکرائب نہیں ہوئے کیتا، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ دا مزیدار ولاگ کرنے اینڈ، ول انشاءاللہ اڳلے ولاگ ملسوں۔